عليك حتى اضافات كتيرة. امي مش لازم، مش لازم نحط الوان كتير. ما ايه إيه الوحش الصغنن ده؟ بعد اذنكم بس شوي ورا لو سمحت. ابدا. يلا. صوروا هما الاثنين. ها؟ صوروا هما الاثنين. ثواني لا تبدأوا بس. بس شوي حبايبي. الحين عندكم هذه، عندكم هنا الكريمة. امي حط اللون الازرق وده وده مع بعض كده. عادي عندك انت؟ اذا انت عادي تصير. تمام؟ تجي شوي حبيبتي. يلا. ها تبدون؟ يلا ابدأ. عادي، هو مو بالوقت، هو بالافضل. سلام سلام. مستخدم الازرق. سلام. قاعد اشوف ابداع انا والله. لو سمحت. لا الاطفال الحين احنا دائما نسوي فعاليات للاطفال. وينك امس؟ لا عادي. امس ليه ما جيت؟ امس كان في فعالية. لا الحين غيرنا قلنا لك. هنا في النص. استنى يا احمد بقى، عايزه اعرف اشوف فينك شويه. كذا زين؟ لا. ليش ليه زين؟ نعمل شكل حلو. خد الازرق، خد الازرق امي، خد الازرق امي، خلصي خد الازرق اعملي. خلاص كده ولا ازودها حاجات تاني؟ امي زوديها. امي امسكي ده، امي امسكي عايزه ده. ابهوقها وهي simple حلو. حبيبي شوي بس خليك كذا. ايوه شوي يرجع بالله. يعطيكم العافيه يا حبيبي. ما زودي امي، اعملي بالازرق، بالازرق يا امي. لا مش عايزه احط كل الالوان. يا عم. نحط هذا انت خلصت ولا خلاص؟ اذا حابين اضافات من الاشياء هذه شوي حبيبي شوية بس ارجعوا ارجعوا شوية بس عشان في التصوير يكون موجود. والحاجات دي لا تاخد هذا، حط هذا بس خلاص. انتبهي تفضل. ما تفوز عليك حتى اضافات كتيرة. امي مش لازم، مش لازم نحط الوان كتير. ميل يعني حطي من ده يا ماما، حطي من ده. نخلص قلع الجلافز خلاص. خلصتي؟ ولا خلاص خذي راحتك شيلي. طابق تزين شيء. يا رب تفوز يا أمي، يا رب تفوز يا أمي. ان شاء الله يا رب. محمد كلنا ويقرن يا رب. ناخذ التقييم الان من الجمهور اللي قاعد يشاهد. الحين التقييم تمام؟ مو احنا بنقيم، كل الموجودين هنا ان شاء الله بيقيمون. طيب بناخذ التقييم باول صحن، وش رايكم بالصحن هذا؟ لا لا غلط. ها؟ فائز واحد ترى. تمام؟ طيب وش رايكم بالصحن الثاني؟ ما برضه بسقف بس أنا عشان بصور. وش رايكم بالصحن الثاني؟ طيب من الجمهور كل التقييم متساوي. ده الأحلى. كله حلو. هذا امك. ها؟ كان تقييم الاداء هما الاثنين مع بعض. هم لو سمحت هذه تصير هنا قريب. يلا ما عارف. كان تقييم الاداء قبل شوي اللي سويتوه. وانت كم تقيم كيكك؟ 4. وانت كم تقيم كيكك؟ 8 من 10. 8. كم كم تقييم؟ out of 10. كم تقييم؟ 10 of 10 5 of 10 1 of 10. طيب الفائز معنا كتقييم من ناحية الجمهور والموجودين هنا الأستاذة، ما نسينا اسمك؟ منار. تفضلي يا منار، تستاهل. صفقة صفقة. هذا شوف انقذت.